وجنا رسول الله صلى الله عليه وسلم مغدا فرمائی چیزا نیک عمال دا سپک مگنے دا معمولی مگنے معمولی معمولی اعمالو باندے رب العالمین انسان جنت تبوزی زکا زمان دسی ذات رب دے چی آغا رحیم ذات دے دسی ذات دے چی آغا پا دیر معمولی شیز باندے زمان نخوش آلیگی دسی ذات دے کسل کالی تے مخالفتو کی او یوزل والراشی چی اللہ بس تے مخالفت میں دیر رکو رب العالمین دیر میں ناراض کی اس میں نور دا مخالفت تا قدم نشتا رب العالمین نور دا سر دشمنیم نشم کولے رب العالمین اللہ رب العالمین بیادیم زانترانی زیکی رازا بند زمازیلا سل کال خو گناو کا سل کال خو رب العالمین ناراض کا بیادیم رب العالمین زانترانی زیکی چی رازا جنت تا دی بو زمان زمان اللہ سوک دا خپل درن نا امید نشدی چیزا اسا پوری چرتا ویزوانے کی دی مخالفت اکرلو طول زندگی دی پا مخالفت کی دی رکرلا طول عمر دی زنا راز کما طول عمر دی زمان دی پیغمبر نا فرمانی اکرلا زنن دل زبخننکوم اللہ رب العالمین چرتا دیو بند سر دا سندی کریو